وڏو ظلم هلي ٿو فلسطين ۾. انهن کي تڪليف آ ڄڻ ته اسان کي تڪليف آ. او منهنجا مولا انهن فلسطينن جي مجاهدن جي مدد فرماء، انهن ٻچڙن، انهن معصومن، انهن عورتن جو خون جو پلاند تون وٺ ڪافرن کان منهنجا مالڪ جيڪي بي گناهه ماريا ويا، پنهنجي گهرن ۾ ماريا ويا، انهن جا گهر ڊاهي انهن جي مٿئون ڪيرايا ويا، انهن جون چيخون، انهن جون پڪارون، انهن جون رڙيون، او واحد القهار پنهنجي درگاهه ۾ ٻڌ منهنجا مالڪ. ڪو غضب ڪيراء آمريڪا جي مٿئون، ڪو قهر ڪيراء اسرائيل جي مٿئون، برطانيا جي مٿئون، اهڙو دلين ۾ خوف ۽ قهر ڪرين، اهڙو خوف وجهين جو هيئن ڀڄي جان ڇڏائين منهنجا مالڪ، فلسطين جي مجاهدن ايمان وارن کي ڪاميابي ۽ فتح مندي نصيب فرماء، نصر من الله و فتح قريب، اللهم انصر الاسلام والمسلمين واخذل الڪفار الفجار الفاسقين من اليهود والنصارى اللهم شتت شملهم خرب بنيانهم وزلزل اقدامهم اللهم اجعل في قلوبهم الخوف والرعب يا رب العالمين بحرمة سيد المرسلين وصلي الله تعالي علي خير خلقه نور عرشه سيدنا محمد.